ہیلو ویورز، آج ہم پڑھیں گے کلاس 3 انگلش یونٹ نمبر 4 پارٹ نمبر 10. یونٹ نمبر 4 کا نام ہے مس فاطمہ جنہ. ویڈیو ڈھیر لائک کے اور کمنٹس کے، ویڈیو کو لائک کیجئے، کمنٹس کریے، اور بہت سارے ویڈیوز ہیں آپ دیکھ سکتے ہیں، پلے لسٹ میں جا کر آپ سارے ویڈیوز دیکھ سکتے ہیں. پریپوزیشن، پریپوزیشن کیا ہوتے ہیں؟ پہلے میں انگلش میں پڑھوں گا پاول بھائی، پر انگلش کی میں پریپوزیشنز آر ورڈز دیٹ شو دا ریلیشن شپ آف ناؤن اور پروناؤن ٹو دا ریسٹ آف دا سینٹینس. پریپوزیشن وہ لفظ ہے جو ایک آپ کا تعلق بتاتا ہے کہ اس کے ناؤن کے ساتھ اس کے سینٹینس کا، پورے جملے کا کیا تعلق ہے. ناؤن جو اس میں انسان ہوتا ہے یا جانور ہوتا ہے، اس کا دوسرے کے ساتھ کیا تعلق ہے. یا کبھی کبھی پروپوزیشن ہمیں دکھاتا ہے کہ یہ چیز کہاں جگہ پر رکھی ہے، یا یہ انسان کہاں پر ہے، یہ چیز کہاں پر ہے. ٹھیک ہے، کہاں پر ہے یہ انسان یا یہ چیز کہاں پر ہے، یہ جو چیز ہے یہ کہاں پر ہے، یا انسان یا جانور کہاں پر ہے، اس وقت کہاں پر ہے. ویئر از دا کاؤ؟ دا کاؤ از ان دا شیڈ. اچھا پہلے ایسی کرتے، یہاں پڑھتے کیونکہ وہ اس میں صاف نظر نہیں آ رہا. ایک صفحہ نخکاری پیج 42 ندا بھائی. پریپوزیشن آر دا ورڈ دیٹ شو دا ریلیشن شپ آف ناؤن اینڈ پروناؤن ٹو دا ریسٹ آف دا سینٹینس. سم ٹائم اٹ ٹیل اس دا لوکیشن آف دا پرسن، اینیمل اور تھنگ. وہ ایک ایسے الفاظ ہے جو باقی جملے کے ساتھ اس میں ضمیر کا تعلق ظاہر کرتے ہیں. کچھ وقت یہ کسی شخص یا جانور کا مقام بتاتے ہیں، یہ ہمیں بتاتے کہ کوئی چیز کہاں پر ہے. اوکے، ویئر از دا کاؤ؟ گائے کہاں ہے؟ غوا کم زیادہ. دا کاؤ از ان دا شیڈ. گائے شیڈ میں کڑی ہے. شیڈ جس طرح ایک چھوٹا سا برآمدہ ہوتا ہے اس میں ہوتا ہے، اس کو شیڈ کہتے ہیں. گائے برآمدے میں کڑی ہے. غوا پا برنڈا کی ولاړه. برنڈا ورته وی اسم ورته وی جلر ګو نشي جوړ شوی او کی دلان دی ای زناور ودری گیا. ایت شډ وای، شډ چې صرف برنڈا شانتی ایت شډ وای. ش بغوا پ ش برنڈا کی ولاړه. نو گائے شډ میں کڑی ہے، شډ ہی ہم کہیں گے، شډ میں کڑی ہے. غوا پ شډ کی ولاړه کی. ٹھیک شو، برنڈا کی پ برآمدے میں. ان دا شیڈ، تو ان اس میں ہو گیا پریپوزیشن. اس وا چر طرح تو پریپوزیشن کھینچی ہو، شی کم زے کی دی، دا کم زے کی دی، نو دا با ورڈ دی ان دی زے کی ان دی دن دا. وٹ از اٹ ڈوئنگ؟ وہ کیا کر رہی ہے؟ شی از ایٹنگ. وہ کھانا کھا رہی، وہ گاس چر رہی ہے. وٹ از شی، وٹ از اٹ ڈوئنگ؟ اگر سکی ہی اٹ از ڈوئنگ گراس، یہ گراس کھا رہی ہے. یہ دا واخ خوری، واخ واخ آ واخ خوری. دا گیا خوری، سوری. وٹ از، ویئر از دا کیٹ؟ بلی کہاں ہے؟ ویئر از دا کیٹ؟ اس میں دیکھیے یہ والی، ویئر از دا کیٹ؟ ویئر از دا کیٹ؟ بلی کہاں ہے؟ پیشو کم زیرا. دا کیٹ از آن دا میٹ. بلی چٹائی پر ہے، پیشو پا ورکوٹی کالین شاندے باندھے رہا. ٹھیک شو، میٹ مطلب ورکوٹی کالین. آن داغی دا پاس دا، داغی دا پاس دا، چٹائی دا پاس دا. آن اس کے اوپر ہے، آن اوپر، تو یہ ظاہر کرتا ہے کہ کہاں ہے. وٹ از اٹ ڈوئنگ؟ یہ کیا کر رہی ہے؟ شی از ڈرنکنگ ملک، یہ چائے، یہ پانی، یہ دودھ پی رہی ہے. اگر سکی آگا پیس کی بیار آگے. ویئر از دا مین؟ آدمی کہاں ہے؟ دیکھیے آدمی کیا کر رہے، دودھ غوا میں سے دودھ نکال رہا ہے، غوا میں دودھ نکال، سوری گائے میں دودھ نکال رہا ہے. دا مین از نیئر دا کاؤ. اچھا اور اب ہم پڑھیں گے اس میں سے. ویئر از دا مین؟ آدمی کہاں ہے؟ سڑی کمزیر. دا مین از نیئر دا کاؤ، آدمی گائے کے قریب ہے. نیئر قریب، نزدے. سڑی غوا تا نزدے دے، نزدے نزدے چرے، نیئر نزدے نزدیک. یہ ہو گیا ہمارا پریپوزیشن. وٹ از ہی ڈوئنگ؟ وہ کیا کر رہا ہے؟ اگست کئی، ہی از ملکنگ دا کاؤ، وہ گائے سے دودھ نکال رہا ہے. ادا غوانا پیر واسی، وانا پیر وبا سلو تا یو خاص ٹکی ویلی شی چی ما تا نہیں آدی کی خطا صبح آگا ما تا کمنٹس کی اولی کے پلیز. ویر از دا ڈاگ؟ زکر چیز ما پا خپل پختو دیر خوخ، دیر خوخ دا خو بین آوٹ سائیڈ فرام لائک کے پی کے دیر پاتی شویم، نو آگا دیر زیاد ہارڈ ورڈز نرازی، نو تا صبح ما تا پختو خائے. ویئر از دا ڈاگ؟ ڈاگ کہاں ہے؟ کتا کہاں ہے؟ اسپیک ہم زے کی دی. دا ڈاگ از انڈر دا ٹیبل. کتا
میز کے نیچے ہے. اسپری دا میز دا لانڈری انڈر, انڈر یہ دیکھیے انڈر, اسپری دا میز دا لانڈری انڈر لاندی. اوکے نو پتہ ہو لگے انڈر کیا ہو گیا پریپوزیشن, لاندی دی اسپری دا میز دا لانڈری پریپوزیشن. واٹ از اٹ ڈوئنگ یہ کیا کر رہا ہے, واٹ از اٹ ڈوئنگ کیا کر رہا ہے, ہی از ایٹنگ دا بون وہ ہڈی کھا رہا ہے. اگر سکے واٹ از ہی ڈوئنگ, اگر سکے اٹ از ایٹنگ بون یہ اسی اٹ از دی استاسو نا پر برٹش انگلش کے استاسو بک انہوں کے آگے کہ اٹ ویلشی ارزنا اور تا اٹ ویلشی ہر جانور کو ابھی اٹ کہتے تو اٹ از ایٹنگ اب بون یہ ہڈی کھا رہا ہے. ویئر از دا وومن عورتیں کا عورت کہاں ہے, دا وومن از ایٹ دا ڈور عورت دروازے پر ہے. یہ دیکھیے عورت کہاں ہے, عورت دروازے پر ہے. خز کمزیرا خز پا دروازہ باندھا. What is she doing? آگا سکھئی شی از اوپننگ دا ڈور آگا دروازہ کھلاوئی. What is she doing? وہ کیا کر رہی ہے, شی از اوپننگ دا ڈور وہ دروازہ کھول رہی ہے. ایٹ شی از ایٹ دا ڈور, ایٹ کیا ہو گیا, ایٹ ہو گیا ہمارا پریپوزیشن. اوکے کوئی چیز کہاں پر ہے اس کے لیے جو ورڈ جو لفظ استعمال ہوتا ہے اس کو پریپوزیشن کہتے ہیں. سوک تو کم زے کی دی کم ورڈ اس چیز استعمالی گیا تو پریپوزیشن ہوئی. لکھا دے ٹائم میں استاذ کم زیر ہے ٹیچر لکھا تاسو کلاس کے ناستے نو تاسو کو رچے اسلم کم زیر کو استاذ کلاس کے چاہے اسلم نمی نو اسلم کم زیر اسلم دا کرسے دا پاس ناستے. اوکے کرسے دا پاس ناستے یا ٹیچر کم زیر ٹیچر بلیک بورڈ سرا دے بلیک بورڈ سرا سرا چی کم نے نیئر این ای اے آر نیئر داشو پریپوزیشن. اسلم از سیٹنگ آن دا چیئر اسلم پکور سے دا پاس ناستی پکور سے پکور سے پا پا پچھے شو دا زمان کو شو پریپوزیشن دیتا ویلی شی پروپوزیشن. اوکے پرنسپل کم زے کی دی پرنسپل ویئر پرنسپل کہاں پر ہے, پرنسپل آفس میں ہے, آفس میں ہے تو یہ میں جو ورڈ ہے یہ پروپوزیشن ہو گیا. منگ وہی پرنسپل کم زیر پروپوزل پرنسپل پر آفس کی دی آفس کی دا کی چی کم ٹکے دی دا پروپوزیشن شو. اوکے ایکسرسائز. اوکے پروپوزیشن دیٹ ٹیل یو اباؤٹ دا پوزیشن اس میں دیکھیے یہ آپ کو یہ بتائے گا کہ یہ جو چپکلی ہے یہ کہاں پر ہے. چپکلی کا مطلب لیزرڈ, لیزرڈ چپکلی, چپکلی کہاں پر ہے. دا لیزرڈ واز لائک کہاں پر تھی, پہلے کہاں پر تھی اور کہاں کہاں آئی ہے. لیزرڈ واز ڈیز آن دا روک, لیزرڈ واز بیہائنڈ دا روک, لیزرڈ واز بیہائنڈ لیزرڈ مطلب چپکلی پتھر کے پیچھے ہے. چرمخ کے دا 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 گٹینا خختینا ہو گیا دا گٹینا شاتا دا راکس کانی دا کانی نا شاتر سوری دا کانی نا شاتر راکس مطلب پتھر کانی. دا لیزرڈ واز نیئر دا راک اس میں کیا ہے نیئر دا راک اس کے قریب ہے. لیزرڈ چپ چپکلی پتھر کے قریب ہے, چپکلی چپکلی کا چرمخ کے کانی تا نزدیدہ نیئر نزدے. The lizard jump over the rock. Lizard jump ko da pase tupu pa kani mande tupu. No the lizard pa kani da pase tupu. Lizard ne lizard aap jante hai na chapkali ko kehte hai charmakh ke tawai. Lizard jump ko tupe wo the kani da pasa. The kani da pase tupu no over the pasa. Over the pase tupu. Us the kani da pasa da dara nastar. Us the kani da pasa nastar. The lizard was on the rock. The lizard پتھر کے اوپر ہے اون اوپر. لیزرڈ دا کانی دا پاسا دا دا پاسا. اوکے اون دا پاسا دا لیزرڈ واز انڈر دا راک اس دا کانی دا لاندے رہتا. نو لیزرڈ دا کانی دا لاندے رہا انڈر لاندے. لیزرڈ واز انڈر دا راک لیزرڈ پتھر کے نیچے ہے انڈر نیچے. دا لیزرڈ وینڈ ان ٹو دا ہول ان دا راک لیزرڈ چلی گئی اندر پتھر کے بیچ میں سوراخ تھا اس میں چلی گئی. لیزرڈ پکاڑوں پر مینس کی سوری اگے تک ورننا ہوتا اگے کی لاڑا نو اگے کی لاڑا کی مطلب ان ٹو ان لگا سشی سکے تلل اگے تک ان ٹو وئی. اوکے نو او یا یہ اس میں چلی گئی, ان میں چلی گئی مطلب ان ٹو, ان ٹو براشی لازم گشو پریپوزیشن. پیج نمبر 43 شو یونٹ نمبر 4 پارٹ نمبر 11 را روان دی. او ضرور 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 تاسو کمنٹس وکے
اور لائک کے سٹوڈیو پہ یوزے ہوا یو لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تخپل زان خیال ساتے دعا گانو کمیات ساتے اللہ پامان پا